السلام عليكم جماعة الخير، إن شاء الله راكم غاية. حميد معكم كالعادة يوم السبت. راني على هذا اليوم نضت شوية ماشي motivé، mais الناس قاعد تحتفل، bonne année، joyeux ceci، joyeux cela. غير هذو مازالوا في الحبس، هذو ما كان لا bonne année ولا هم يحزنون، كي هما كي والديهم كي صحابهم كي الاقرباء تاعهم كي ولادهم اماتهم باتهم. اذا صامدون ان شاء الله. C'est une tradition، قلنا لكم باللي انا نوقف هنايا كل السبت، البرد، الشتاء، انه ما يهمش الا اذا ما كتبهاش ربي وكنت مريض. voilà، قالت انه ما قدرش نطلع كاع الاخر، donc عندي غير deux drapeaux. البركة البركه. غنوريكم دعوه راهي خاوية هنايا، personne، même des travaux هنايا sur la fontaine. Malgré ça، bonne année، meilleurs vœux. ان شاء الله السنة هذه تجيب علينا بالخير ان شاء الله، على البلاد، على الجزائريين، على الحراك، وعلى كل الشعوب المضطهده المظلومة. ما نقولش محقوره، parce que انا كلمة تاع حقروني ما نبغيهاش. انا نطيح بروحي كان نقول واحد حقرني، ظلمني واحد يكون قوي عليا d'accord، حقرني لا، كاع ما نعطيش هذيك القيمة يحقرني. اذا malgré المشاكل في البلاد، malgré انه الحراك ما نجحش 100%، لكن ما ماتش. Bonne année. بالك واحد فيكم مازالوا راقدين سهروا، mais غادي نجيب معكم موضوع. Je vais continuer le bilan تاع البارح. Hier on avait fait un bilan. On va parler de un peu du bilan aussi. خلينا نسمعوا نشوفوا الاخوة اللي معنا، جودي، ملكه فيفي، رشيد قطاري، مصطفى لباح، عبد الرحمن، عيسى، دولة مدنية، حرية لمعتقلين الرأي السياسي، نوميديس salut، علمي تسيلي، ريمي سوينغ. Yes، الحمد لله. إذا الأمريكي أفريقي هذا noir américain سولني لا كنت مسلم. المهم البارح هضرنا على le bilan وشفنا باللي le bilan était négatif. هذا c'est une surprise pour personne، mais انا نتكلم بزاف مع الناس اللي تبعوني واللي يبغوا يسمعوا الحقائق. ان شاء الله ان شاء الله رانا على حق، ما راناش على باطل. بغيت اليوم نتكلم surtout دوك الناس اللي مازال فيهم الامل في هذا النظام، اللي مازال شاكين باللي يقدروا النظام هذا يخرج الجزائر من العنف الاقتصادي، العنف السياسي، العنف الاجتماعي اللي راه فيه. كاين اللي حاولوا، كاين اللي ولاو وزراء كنا شكيناهم يعني نزهاء، وفيهم ربما كانوا نزهاء حاولوا يغيروا النظام من الداخل وما قدروش. وسمعنا على الناس اللي هجروا النظام، مشاو خاصة للخارج لأنه شافوا باللي ما يقدروش يغيروا النظام من الداخل. وبغيت نتكلم surtout مع les jeunes تاعنا، les jeunes اللي qui sont désespérés ومازال فيهم الامل، راهم يكذبوا عليهم ومازال يقولوا لهم ونعاونوكم ونديروا لكم وغير وقفوا مع البلاد، والبلاد هذو ما تسمحوش فيها، ونعطيكم المنح l'ANSEJ والى اخره. انا غادي نعطيكم قاعدة اقتصادية معروفة. الدولة ولا الحكومة اللي تبدا تقول لكم انا نعطيكم ونعطيكم خدمة والمنح الى اخره، اعرف باللي انها دولة ولا حكومة ولا نظام فاشل، فاشل 100%. علاش؟ لأنه مهمة النظام ولا مهمة الحكومة هي أنها تجيب قوانين، تطبق قوانين وتجيب قوانين مع البرلمان، وتجيب قوانين وتطبق القوانين اللي يخلوا المستثمر ولا يخلوا رجال ولا نساء أعمال ولا تجار باش يخدموا بكل أمن وراحة. C'est ça الاخر. الحكومة هذه، les gens ils disent الحكومة تعطي، الحكومة تعطيك والو. هما يعطوكم، ils vous donnent des miettes. هما ils se remplissent les poches par des milliards، وانتوما يجوا يرمي عليك فتايت منا ومن لهيه ويقول لك راني ندير معك برنامج. هذاك برنامج باطل فاشل ما يخدمش. مهمة أي حكومة محترمة هي تخدم على قوانين، قوانين تنتخب في البرلمان وتطبق في الميدان، وين يكون فيه دولة القانون، أين المستثمر رجل أعمال وطني ولا أجنبي يرتاح ويشوف روحه باللي ما يخافش يستثمر، ما يخافش يخدم ويخلق مناصب عمل، مناصب شغل. هذا هو. كيما هكا تخدموا يا les jeunes. الحكومة تقول لكم نعطيكم الخدمه، هذو الكذب في الكذب، وانتم bon vous êtes désespérés، تامنوا. كاين الناس يبغوا يامنوا، mais c'est pas comme ça، ما تمشيش كيما هكا. الدولة لازم تصنع قوانين عن طريق برلمان، وقوانين هذيك تطبق في دولة ولا في نظام قوي عنده المصداقيه، وين الناس تامن، وين المستثمر يربح، من يربح ما يخافش، parce que يقدر يربح ويزيد يستثمر نص من الارباح تاعو ولا اكثر، اذا كان شايف الفايده، شايف انه فيه الانتاج وفيه الجوده، وفيه الناس، وبعد الناس تولي تخدم. ومن بعد الدولة تستثمر bien sûr، بس تستثمر في البنية التحتيه، تستثمر في البنايات، في الطرقان، تستثمر في les hôpitaux، في les écoles، تستثمر في l'éducation، في la santé. هذه هي خدمة تاع الدوله. الدولة هذا هو اللي تخدم. ما تجيش تقول لي نجيب لكم خدام. هذاك le faux président، هذاك الغشاش الكذاب، يقول لكم انا نعطيكم المنح وانا غادي نخدم الشباب. غير يكذب عليكم، غير يكذب عليكم. راكم تاكلين على الدولة توكلكم وتشربكم. راكم غالطين، راكم غالطين وما غاديش تمشوا بعيد. Et d'ailleurs dans ce sens، كيما قلت لكم، غدوه عندنا اجتماع مع جماعة من اقتصاديين امريكان. غادي نعطيكم اسماواتهم une fois que j'ai confirmé باللي vont participer، parce que غدوه غادي تكون عندنا un premier groupe de une réunion de travail، je l'appelle une réunion de travail où on va discuter un petit peu des possibilités كيفاش on peut collaborer. Ils sont intéressés par le Hirak, ils sont intéressés par le travail de RISE. Et donc, غادي نهضر معاهم وقلت لهم ils vont faire des recherches sur comment appliquer les théories تاع macroéconomique et la finance internationale au cas de l'Algérie, au cas des dettes contractées auprès du FMI, de la Banque mondiale et aussi des Chinois. Donc غادي نهضروا على هاد الصوالح ومن بعد نعطيكم التقرير ونقول لكم كيفاش مشات، وان شاء الله يقبلوا يجوا في حصص تاعنا اللي نديروهم مع قناة جديدة هذه تاع رايز. Et aussi on prépare des conférences avec Farida. On a l'intention de travailler sur les conférences هنايا، des conférences يعني sur place، physique، in person، وعندنا ثاني des conférences غادي نديرهم des conférences virtuelles في زوج. Donc هذا هو الاخر. حاجة اخرى بغيت نتكلم عليها، غادي نقرا quelques commentaires et après غادي نرجع لكم. رشيد مرزوق قال لك حميد خويا، c'est des choses qu'on a vécues dans le passé. Maintenant, passons à la phase 2 du Harak et voyons comment on peut s'organiser. Absolument. C'est le but justement, c'est un des buts تاع Rise. خويا Rachid, certainement tu me suis régulièrement. Par rapport à Rise, on s'est fixé des objectifs et des priorités. Et un des objectifs تاع 2022 هذا 2022. هو انه on va organiser des facilitations auprès des groupes de Hirak, aussi bien en Amérique du Nord ولا l'Europe. Et c'est là où on va dégager, إن شاء الله, un plan de travail. RISE ne prétend pas avoir la solution, on ne va pas proposer de solution, ce n'est pas la mission qu'on s'est fixée. Beaucoup de gens عندهم des compétences, كل واحد يتخصص كيفاش يقدر يعاون. كاين اللي يعاون بالدراهم، كاين اللي يعاون بالمظاهرات، كاين اللي يعاون ب l'éducation، ب la formation، كاين اللي يعاون بالمشيات، كاين اللي يعاون يوكل الناس، كاين يعاون كل واحد وعنده الامكانيات تاعو. نحن au niveau de RISE, notre point fort, c'est la facilitation et la médiation et on est en train de parler avec les différents groupes تاع الحراك. إن شاء الله, on va concrétiser ça. C'est un des objectifs numéro un, c'est de faire des facilitations auprès des différents groupes تاع حراك, toutes tendances confondues. إذا هذا هو الآخر. Une fois qu'on arrive à aider, parce qu'on ne prétend pas tout faire tout seul, à aider à organiser les groupes, à se parler entre eux, ils vont dégager une plateforme, ils vont dégager un programme. إن شاء الله, ça va renforcer le Hirak. J'espère que j'ai répondu à tes questions, خويا Rachid. Fatiha, Azul fellak, السلام وعليكم السلام. تبون شبعنا الكذب، هذا هو كان غير الكذب. مدريد اورون وعليكم السلام. جيجيو عام سعيد كل الاحرار دول مدنيه عسكريه. فتح حربوش والله je vous tire chapeau، بارك الله فيك خويا حسين وعليكم السلام. Ça, c'est le minimum، هذا اقل شيء نقدروا نعملوه، نعملوا وقفات و نديروا la mobilisation et surtout التوعية إن شاء الله. فاتحة الجالية برافو عليكم، بارك الله فيكم. محمد العمران، محمد جودي وعليكم السلام. الزول رشيد il a compris, merci، بارك الله فيك. إذا allez-y sur le site internet تاع RISE, il est en français, en anglais, en arabe, même en allemand et en espagnol. اقراو ولا عندكم اقتراحات ماذا بكم، ماذا بكم. شامو والمو، مصطفى عبد الحفيظ Falhi, il faut souhaiter aux Algériens bon courage et non bonne année. À vous, je vous souhaite bonne et heureuse. نعم معليش عبد الحفيظ خويا، bonne année, bon courage، ان شاء الله، ان شاء الله بالخير، ان شاء الله الخير. البارح هضرت معكم المكتب وطلع معايا خونا عبد الحكيم تاع لندن، وهضرنا باللي c'est le moment aussi ماشي غير les vœux الامنيات، aussi il faut faire une réflexion sur le passé، كيفاش فوتنا هذا العام، وين نجحنا وين فشلنا، لانه مهما كان الامر ننجحوا ونفشلوا. هذه تصرى في كل ثوره، فيه نجاحات وفيه ونفشلوا، هذه في زوج. اذا ان شاء الله il faudra نخمو في هاد الصوالح ونشوفوا كيفاش نستفادوا من حاجه فشلنا فيها، كيفاش نسقموها، كيفاش نديروها حاجه تولي مليحه، تولي علينا حاجه مليحه بالخير ان شاء الله. زهرة الامل، السلام ورحمه الله وبركاته. حالي الحمد لله، انا ال moral تاعي toujours طالع من نكون في الحراك تاعي. وحدين سقساوني بزاف، راهم ils insistent، قال لك وراها الجاليه الجزائريه تاع واشنطن. شوفوا، الجاليه تاع الجزائر تاع واشنطن ماشي كبيره، هذه اولا. ثانيا ne supportent pas tous حراك، كاين اللي واقفين مع النظام، وانا شخصيا ما نلومهم، ما نكريتيكيهم. ما c'est pas mon but, c'est pas de mobiliser. C'est le but هنا, c'est pas de mobiliser. Le but, c'est de faire وقفات رمزية باش كيما نقولوا on maintient هذيك الشعلة تاع الآخر، la flamme، et surtout باش نكونوا معاكم الناس اللي تبعوا منا ولا من لهيه. الناس اللي راهم هنا في واشنطن بغاو يجوا مرحبا بهم، بغاو يديروا حاجة أخرى، إذا قدرت نعاون ونوقف معاهم في بلاصة أخرى أنا. Je suis ouvert à toutes les propositions, y a pas de problème. Donc خلونا من هذه قضية تاع بوصباع، خداعين والتخوين الى اخره. حتى الناس اللي واقفين مع النظام انا ما نخونهمش، لانهم جزائريين مهما كان الامر، جزائريين ما فاقوش، ما عرفوش المصلحة تاع البلاد، والاخرين سراقين. واش تحب؟ هذا ما عطاهم ربي، ما يقدروا يديروا حتى حاجة من دون السرقة والكذب. لكن حنايا رغم هذا واقفين مع البلاد. il faut نشوفوا ذاتنا، واش رانا نديروا، واش رانا نعطوا للبلاد، واش رانا نخدموا باش نسقموا البلاد. واحد يدير حاجة négative، الله يهديه، واش نقول له. مريم زهراء، أزول، bonne année la famille، merci beaucoup، bien jusqu'à تنمير اختي مريم. عبد الملك، وعليكم السلام. نيميدوس، la version تاع امازيغ تاع، oui، ça c'est une excellente idée خويا نيميدوس. On va en parler. Je ne sais pas si on peut faire. On va voir avec Farida. Farida, c'est elle qui gère le site. Donc, on va demander à Farida si elle peut faire ça à Tamazight, si on connaît des gens qui peuvent nous faire la traduction, ne serait-ce que certaines parties, parce que comme vous voyez, le site تاعنا c'est un site dynamique. Ça change, l'information تتبدل بزاف، نحط لكم les vidéos, les articles, les conférences, etc. Excellente idée خويا Numidos. Donc on va s'en occuper. Je vais demander à Farida si elle peut faire quelque chose avec Tamazight. Arlon, Belgique, سلام. La patience et le courage, patience et le courage, ça se. كيما نقولوا ça pousse، تنخدم. Il faut travailler dessus. La patience, c'est la foi, c'est la croyance. Quand tu crois à quelque chose, أنا je crois لهذا التغيير في الجزائر. وغادي نقول لكم حاجة، النظام هذا يطلع يحبط، يبغي ولا يكره، ماشي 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 ماشي، ما يقدرش يقعد، c'est impossible، c'est impossible يقعد. C'est quelque chose qui va arriver tôt ou tard. لكن ça dépendra de nous. Il faudra qu'on travaille. مهدي خونا من لندن، مرحبا بك. زكري، bonne année à toi et toute la famille، ان شاء الله خير للبلاد. انا pour moi الوقفات هنايا c'est la moindre des choses، parce que صح، شوف هذو من تشوف الايمان تاع هذو والناس الاخرين اللي ما راهمش هنايا sur la photo، c'est quoi الخدمة اللي رانا نديروها حنا par rapport à c'est rien du tout. Hi, how are you? Are you aware of this? I am on Facebook. I am here every Saturday. Seen you here before, yeah. Yeah, I'm here. I've been here for almost 3 years, every Thursday. But also, we started our non-profit, and we are doing some other work beside just standing here, and we are getting great, great stuff. Usually, I put all the signs, but today it's a rain. Yeah, you have a question? Yeah, what is your organization called? Or the organization? Oh, I have my business card. It's Rise, reaching independence through social engagement. It supports all social justice movement all over the world, including in the U.S. And guess what? We are 501c3. So we are legal. We exist. We accept donations because we need that too. And we support Hirak particularly. It's in Algeria. People rose up in 2019 for freedom, democracy, justice, and the regime, the aging regime, they have been there since the independence in 1962. It's how do you call that? Kleptocracy. Yeah, kleptocracy regime. They steal, they steal, they steal, and the country is still. We are considered third world with theoretically more than $35,000 GDP per capita because most of it is stolen, is taken. Rise. Rise. So rise-se.org. It's not one word. Okay. It's There's a hyphen. Yeah. Yeah. Okay. It's R. If you put it just rise ri-se.org, and it's in French, English, Arabic, and many other languages. Great. All right. And we need support. Thank you so much. You got it? Thank you. اذا هادو واحدين مارين سقساوني، وبعض الناس ما يبغوش نصورهم، donc ما نصورهمش. سقساوني على رايز وعلى القضيه اللي رانا نديروها هنايا. اذا la patience خويا ارلون تاع la Belgique، la patience c'est quand tu crois، لما تامن بالقضيه وعندك ايمان راسخ، ايمان gravé، ما تحسبش، tu comptes pas, tu comptes pas, juste tu essaies d'être rationnel، تكون compétent في الخدمه تاعك، تعرف واش راك دير. La patience, c'est rien du tout. محمد بنوة، دولة مدنية، بارك الله فيك. فريد رقاب، هشام صباح، وعليكم السلام، الله يعطيكم الصحة، بارك الله فيكم. مهدي قال إن شاء الله النظام في آخر أيامه. النظام في آخر أيامه، النظام في آخر أيامه راه في يدك أنت وفي يدنا كاملين. بزاف الناس يقولوا وقتاش يسقط هذا النظام؟ Ça fait un moment. النظام يسقط الا انت عولت باش يسقط. شوف كل الدكتاتوريات اللي سقطت رغم الظلم، رغم les moyens extraordinaires. الشعب، شوف الشعب لما يوقف على حق ويعول، والله الجبل ما يوقفش قدامكم، الجبل يطيحوه جبل. شاورك كيفاش دير العقيدة، الإيمان، وكل واحد حجرة بحجرة. الجبل نقدروا نطيحوه حجرة بحجرة، وما بالك هذا النظام اللي هما عباد ضعفاء خوافين جياح، ما يقدروا يديروا والو، يضربوا على الخبزة تاعهم، mais كيما هما يضربوا على الخبزة تاعهم نتوما تضربوا على البلاد. Alors qui devrait être plus motivé، نتوما ولا هما؟ Parce que هما ما عندهم حتى عقيده، ما عندهم حتى ايمان. En plus de ça ما كان اللي يحترمهم، حتى هذا الانظمه الاجنبيه اللي راهي تساعد فيهم يساعدوهم، يعرفوهم باللي مثلا انا ما نطيحش، عمري ما نطيح، لان تعرفوا باللي كان بزاف عائلات. انا بالنسبه لي انايا ما همش ولاد فرنسا، هما فروخه تاع فرنسا، حاشاكم، parce que فرنسا تتهلا في ولادها. سمحوا لي نستعمل هذه الكلمه، d'habitude ما نستعملش حتى تكون واضحه. انا بالنسبه لي ما راهمش ولاد فرنسا، هذو فروخه تاع فرنسا. C'est-à-dire que فرنسا ولا حتى الانظمه الاخرى اللي راهي تساعد فيهم ما يحترموهمش. C'est comme un chiffon، يستعملوهم، يمسحوا بهم الوسخ تاعهم، une fois que c'est fait يرموهم. آدم أونيلي، وعليكم السلام. محمد سعيدي، ماحي عمر، شامو ملوح، والله يسلمك، برافو عليكم. ناسين قمات، bonne année. Ok, Numidos قال لك ma deuxième question. Il y a des ONG qui travaillent avec l'ONU. Quelles sont les démarches à faire pour que RISE? Ah, très bien. RISE, même maintenant, on peut, parce que comme on est agréé, on peut, il n'y a pas de problème. On est agréé, خليني نفهمكم l'agrément تاع RISE. Le 17 juillet اللي فات, on a eu ce qu'on appelle EIN. On va mettre le numéro EIN. Ça veut dire Le numéro d'immatriculation تاعنا au niveau des taxes. هذه الاولى. Le 501c3, c'est un numéro spécial au niveau des taxes pour les donations تاع les ONG. On l'a reçu le 25 octobre dernier, donc c'est récent. Déjà, on peut faire beaucoup de choses. Déjà, on peut rentrer en contact avec l'ONU, avec les institutions internationales, avec les autres ONG. هذه déjà, on peut le faire. حاجة اللي نقدروا نديروها après, et ça va prendre un an, c'est que après un an, on est automatiquement, ولا sur demande, enregistré au niveau des Nations Unies. C'est-à-dire que الاسم تاع Rise يكون مسجل في le répertoire تاع les Nations Unies. Et à chaque fois qu'il y a une correspondance avec les Nations Unies, il y a des événements ولا حاجة, on est enregistré au niveau des Nations Unies. Par exemple, la prochaine fois اللي تكون فيه la session تاع générale تاع les Nations Unies, ان شاء الله نكون قضيه تاع كوفيد كملت, on aura le droit en tant que RISE de rentrer à l'intérieur des bâtiments تاع les Nations Unies pour faire un exhibit, c'est-à-dire la foire تاعنا, on peut mettre le drapeau تاعنا, etc., etc. On peut faire ça. Donc ça, c'est très bonne question. On est déjà opérationnel, déjà on peut contacter et communiquer avec l'ONU, mais plus encore, à partir de juillet 2022, on pourra, إن شاء الله, de manière officielle, on sera enregistré au niveau des Nations Unies. Voilà, j'espère que j'ai répondu à la question. احمد ايت قال لك للاسف الشعب جايح. لا، انا je suis pas d'accord معك. Ça veut dire انت تاني tu fais partie تاع جياح. Non, الشعب هذه justement بغيت نهضر على هذه القضيه هذه parce que كاين بزاف الناس يقول الشعب جايح، الشعب مذلول، الشعب باع القضيه وما يستاهلش الى اخره، والشعب غشاش، الشعب ما يخدمش، الشعب فنيان الى اخره. هذه الفكره هذه ماشي جديده، ماشي جديده. ونقول لكم شكون هو الاول اللي جاب هذه الفكره في الشعوب العربيه، خاصه في الجزائر. هذه الفكره جابوها المستشرقين. المستشرقين هما les orientalistes. D'ailleurs كنت هضرت لكم على شويه على les orientalistes. اللي يبغي يقرا ويفهم العقليه، la psychologie تاع les orientalistes ولا المستشرقين، يقرا الكتاب كتبوه ادوار سعيد، كاتب امريكي فلسطيني مسيحي لكن امن بالقضيه الفلسطينيه. Vraiment, c'était quelqu'un كتب هذا الكتاب على المستشرقين، والمستشرقين هما اللي زرعوا هذه الافكار انه الشعوب هذا داروها في وقت الاستعمار pour justifier الاستعمار في افريقيا ولا في البلدان الاخرى. فكانوا يقولوا علينا احنا شواده، كانوا يقولوا علينا احنا ما راناش متحضرين، مسخين، alors que نعرفوا التاريخ، نعرفوا التاريخ وين كانوا هما في الجاهليه، كانوا احنا كنا مطورين عليهم. المهم هذا هو قضيه تاع المستشرقين. و après الاستقلال تاع البلدان هذو بما فيه الجزائر، المستشرقين كملوا، ils ont continué à faire le même message. Le message, par exemple, شوفوا الفيلمات، par exemple نعطيكم une idée، تفرج الفيلم وتشوف واحد un héros américain ولا français ولا anglais يدوروا به 10 تاع les Africains ولا عرب يقتلهم. C'est-à-dire طنوحه، ما يفهموش، ما يعرفوش كيفاش يدابزوا، ما يعرفوش كيفاش يتيروا، ils sont pas intelligents، ما يفكروش. اذا هذه الافكار هذه مستشرقين هما دخلوها في المجتمع تاعهم pour justifier la colonisation. وبعد الاستقلال ils ont continué à le faire pour باش يستعمرونا ذهنيا. اذا خويا لما تقول باللي انه الجزائريين مدلولين الى اخره، هذه الفكره هذه جايه من عند المستشرقين، ما تامنهاش. اذا امنتها انت كجزائري شيل الفايده، شيل الفايده. اذا امنت باللي انت جايح ولا راك غشاش وكذاب وما تبغيش بلادك، شيل الفايده، وراهي الفايده. ياسين امازيغ، bonne année، liberté aux détenus politiques. راكم تشوفوا هما c'est eux les héros. رشيد مرزاق ولا مرزوق، وعليكم السلام. حجار، الله يسلمك. ربي يحفظه. ولكن الشعب يشوف بنت تدخل الحبس والشعب الآن بالمباراة. ما تنساش باللي العدو عنده. Je suis pas en train de justifier، tu as raison، tu as raison انه لهونا بالبولا، لهونا بهذه الامور التافهة والى اخره، وانه بنت ماشي غير بنت، حتى خوتنا مهما كان الامر، بنت ولا راجل ولا امراة، المراة راهي كيما الراجل، المراة راهي تسال في الجزائر كيما الراجل، المراة رايح تبني مستقبل تاع الجزائر كيما الراجل. لكن هذه تاني نمروا ب des périodes de crise، des périodes وين الايمان يقوى ويضعف، لكن راح يجي الوقت ان شاء الله وين رايحين نوقفوا ونحروا هذا الناس ونحروا البلاد ان شاء الله. الايمان، OK نيميدوس، oui tu as raison. الايمان ماشي نهضر على الايمان تاع الدين، الايمان تاع الدين هذيك حاجة اخرى. الايمان تاع الدين كل واحد وصلاحه، اللي يامن بربي مسيحي مسلم ولا عنده اي دين اخر هذاك حر. انا الايمان والعقيدة، راني نقول الايمان بالوطن، انا نهضر على المواطنة، نهضر على تامن بانه الجزائر هذه تستاهل حاجة احسن من هذا، انه الجزائريين يستاهلوا الاستقلال الحقيقي، انه الجزائر تتقدم، انه الكرامة تاعنا ما يدسها حتى واحد. هذا هو الايمان. ميرسي خويا نيميدوس، انا هو الايمان اللي نتكلم عليه. اذا كان الايمان تاعك بالدين يقريك يعلمك باللي حب الوطن تاني يدخل في ايمان ديني، علاش لا؟ احنا مانيش نهضر على هذاك، راني نهضر على الايمان بالقضية الجزائرية، القضية الوطن، هذا هو الايمان اللي نهضر عليه. ميرسي نيميدوس pour la clarification. رشيد وعليكم السلام. مسعود ابو يوسف، وليد، دكتور وليد، بارك الله فيك، مرحبا بك. Prospérité، bonheur à tout le monde. Donc juste فكرتك بهذيك la conférence، قلت لك باللي on va faire une conférence médicale. J'ai commencé avec la finance et l'économie. Donc je rappelle aux gens باللي غدوه رايزه عندنا اجتماع هنايا مع des experts en économie et finance internationale. On va essayer de trouver un programme معاهم باش نديرو لكم des conférences à travers Zoom. Et on va faire des conférences هنا sur Washington DC. قضية تاع les docteurs، je sais que j'avais promis لخويا وليد انه on aura des conférenciers dans la santé. راك في بالي، ça prend du temps. Les gens ils sont occupés. Et en plus de ça، أنايا، quand je demande aux gens، ils savent que je ne peux pas les payer, donc je ne peux pas bousculer le programme تاع الناس qui font ça pour gagner leur vie. Mais en même temps, ils donnent un petit peu de leur temps, comme on dit, pro bono. إن شاء الله، on va réussir à les avoir. On va réussir à les avoir في ال groupe تاعنا إن شاء الله. سوسو وعليكم السلام. الحرية معتقلين. حسن وعليكم السلام. Voilà, Nimidos, merci, j'ai répondu. Liberté aux détenus. Abdelaziz Rabah. لا، واشنطن ما فيهاش غير حميد. ان شاء الله، ان شاء الله يا ربي. ام طارق، ربي يوفقكم، بارك الله فيك، دعواتكم ان شاء الله مقبولة. مريم، oui، il faut avancer le côté positif. Le côté négatif، التشاؤم هذا ما ينفعش. التشاؤم، وانا نقول للناس اللي حقيقة نيتهم صافيه، التشاؤم الا تبقى غير négatif، تولي غير pessimisme pessimisme، ما دير والو، ما دير والو حتى في حياتك، حتى حياتك الشخصيه، الا بقيت غير متشائم ما دير والو. عبد العزيز، الشعب الجزائري 800 منه وخاصة شباب روعة هايل، لكن فينا نسبة مستفيدة يهمها بقاء الوضع. Eh oui, bien sûr, bien sûr, bien sûr، كاينين. Le problème c'est que نسبة قليلة لكن ils contrôlent les moyens et c'est pour ça que ils se maintiennent. Justement خويا، فكرتني بحاجة. Je le connais de fait, c'est un fait. راني نقول لكم على هذه اللي à travers certaines personnes que je connais et avec qui je suis en contact. Et aussi c'est connu في كل بلاصة انه الناس اللي داخل النظام، اللي مازال يخدموا النظام وانه نيتهم صافيه، يبغوا يغيروا شيء، ils vont pas avancer اذا ما شافوش انه il y a une bonne alternative. لانه حتى الحراك علاش ما نجحش من الاول؟ ما نجحش لانه c'était quelque chose de négatif. ما نجحش parce que ils voulaient pas du vide, ni le vide sécuritaire, ni le vide institutionnel. Et c'est pour ça que ça va prendre un peu plus de temps. والناس اللي راهم في النظام، كاين الناس اللي راهم في النظام وما همش قابلين النظام. يجي نهار وين il y aura une situation où ils vont comprendre qu'il est temps pour le changement. وين الشعب راه مستعد، لانه حتى الشعب كما قلتم انتم كاين اللي ماش مستعد للتغيير، كاين اللي راه خايف من التغيير، خايف، ماشي خايف غير كيما هكا، خايف على البلاد، لان شفنا تجارب في بلايص واحد اخرين. Mais هذه ما يلقش ناخذوها comme un prétexte ولا سبه باش نرقدوا الشعب ونقولوا او شوفوا اذا درتوا الثورة غادي تخلصوها غاليه. Non، الشعب الجزائري واعي واعي ويعرف باللي ما غاديش ينزلق ان شاء الله. حسن شريفه مزيغ زهرة، لا يمكن لنا أن تتهم المستشرقين بصفة عامة واتهامهم هكذا، فالدول العربية كانت بها خيارات وقوة الإنتاج ولجب. زهرة، ما رانيش نتهم في المستشرقين أنه نلقى سبة للمرض ولا الأمراض الاجتماعية اللي موجودة عندنا احنا في الوطن العربي ولا شمال افريقيا ولا الافريقي. Non، انا j'ai toujours dit باللي la situation تاعنا c'est à cause de nous، احنا هما السبه. اذا كنت مليح راك انت السبب فيها، اذا ما كنتش مليح انت هو السبه. واش راني نقول؟ راني نقول الافكار اللي راه يتكلم، اللي راه يستعملوها الناس. المستشرقين ما استعملوش سلاح، المستشرقين ما استعملوش سلاح، ماشي هما يستعملوا سلاح، المستشرقين استعملوا القلم، الكتابه. وهما لما يكتبوا كتبوا للشعوب تاعهم، لما كانوا يكتبوا في القرن 18 19 كانوا يكتبوا للشعوب تاعهم pour justifier les colonisations. Donc كانوا rapporter des mensonges et ils ont continué après ça. Et وهذا المشكلة انه هذه الافكار كي وانتم راكم تشوفوا بعض الناس اللي qui sont honnêtes et ils font des commentaires يقول لك الشعب يستاهل. هذه افكار كبرنا عليها، حتى النظام استعملها، حتى النظام يسب في الشعب. لكن tu as raison اختي زهراء، en fin de compte le responsable numéro 1 هو الشعب. الشعب il faut qu'il se prenne en charge. انا استعملت قضية تاع مستشرقين c'est juste pour vous montrer باللي هاد الافكار انزرعت اصلا من طرف المستشرقين. جاف زارا، bonne année pleine de santé ان شاء الله، تنميرت، بارك الله فيكم. Beaucoup de succès pour l'Akhar, exposition assistée aux conférences, etc. C'est un très grand pas vers la libération de notre pays. Bravo. إن شاء الله. بارك الله فيكم. بارك الله فيك جاف خويا. سليم مشري، مرحبا بك سليم مشري. Je profite de l'occasion باش نقول لكم باللي سمير مشري c'est un ami تاع وهران. un syndicaliste غادي يكون ضيف علينا عن قريب dans une de nos émissions. Il a accepté l'invitation. Merci, merci beaucoup. شكرا خويا سليم. غادي نديروا البرنامج ونجيبوه ونعرفوا الوقت اللي يكون disponible ويطلع معنا ان شاء الله. نصر الدين بهلول، الله يهديك، معليش. وعليكم السلام. Numidis, c'est toi, je parle pour ne pas confondre le propos de Rice de désigner des ambassadeurs dans chaque nation possible, chaque grande ville, ambassadeurs qui ont la dans la communication. Très bon point, Numidos. On y arrivera, on y arrivera. ما تنساوش باللي رايز on l'a démarré qu'il y a quelques mois et on a déjà fait des grands pas. إن شاء الله on va avancer. الله يطلق سراح كل معتقلين إن شاء الله. معليش ما تجاوبوش على دوك اللي يشتموا، ما راش مهمين. Oui, je l'ai sorti. Je l'ai déjà bloqué. Bloqué tout. Ne t'en fais pas, je l'ai bloqué. C'était un voyou. رضا سحاب، وعليكم السلام. براغ، بارك الله فيكم. الان الا بغى واحد فيكم يطلع يطلع، sinon انايا j'ai راني معروض اليوم، donc قلت لهم سمحوا لي غادي نجي متاخر شويه parce que c'est la tradition, donc j'ai pas voulu changer aux traditions. جيت هنايا comme d'habitude. الا كان واحد عنده يبغي يطلع ويدير un commentaire، مرحبا به. الزول من براغ، République tchèque، مرحبا بك خويا. اذا juste un petit rappel avant ما نكمل هذا le live هذا. حنايا au niveau de Rise, on a décidé de faire beaucoup de choses. On va vous donner plus de détails sur les activités تاع 2022 et qui sont inclus dans le plan stratégique. غدوه مثلا عندنا اجتماع مهم جدا جدا. Ça va pas être diffusé sur Facebook, bien sûr. C'est, comment on dit, une réunion à huis clos avec des financiers, des gens de la finance et de la macroéconomie. On va essayer de travailler avec eux باش نديروا des émissions معاكم تشاركوا فيها. Ça sera en anglais, donc il va falloir trouver une formule pour faire une traduction simultanée. D'autres activités vont être annoncées bientôt. D'autres invités comme خونا Salim et d'autres invités من البلاد et parmi la communauté algérienne في l'Europe اللي غادي يطلعوا معنا تاني وتاع كندا. Le projet تاع الصيف الجاي, je vais donner plus de détails. On a un projet pour l'été prochain, إن شاء الله, en table entre juin et septembre 2022. Et on a déjà commencé à travailler là-dessus. Donc, comme vous voyez, on ne fait pas dans la réaction, on fait dans l'action. Et ça se prépare, ça prend du temps. Voilà. Rachid Azim, مرحبا بك, bonne année. Mariam, Yamina Mgharawi, bonne année à toi aussi, meilleurs vœux. وإن شاء الله الحرية للمعتقلين السياسيين والاستقلال عن قريب إن شاء الله. يعني voilà، ما نطولش عليكم، un petit balayage باش نوري لكم غير un petit peu la situation. هنايا راهي خاويه، راكم تشوفوا y a personne. انه هذا وين حبست، mais c'est bien, pas mis beaucoup de drapeaux, juste deux drapeaux avec, c'est ça, la petite Algérie. C'est ici qu'on fait le Hirak tous les samedis. حربوش ايطالي، وعليكم السلام، بارك الله فيكم. Merci à tous les participants. اذا بارك الله فيكم، شكرا. نشوفكم نهار الجمعة ان شاء الله. On verra شكون هو l'invité تاعنا. On va l'annoncer bientôt sur Facebook et sur YouTube. Donc à très bientôt. تهلاو في رواحكم. النضال مستمر، ما راناش حابسين. المفتاح راه في يديكم، المفتاح راه في يديكم انتوما الشعب. الى بغيتو الاستقلال vraiment بغيتوه وتستاهلوه، تاخذوه. Quand je dis بغيتوه، c'est بغيناه حنا tous, on est tous dans le même bateau, on est tous dans le même bain. Si on le veut vraiment، ونأمنوا، عندنا الإيمان باللي البلاد هذه بلادنا وباغينها تتسقم وباغين نتحرر وباغين نكونوا مواطنين جزائريين حقيقة، ما كاش اللي يقلعها لنا. والله يطلعوا للسماء يحرطوا الارض ما يقلعوها لناش، ندوا الاستقلال تاعنا. Mais c'est vous. كاين واحد بغى يطلع، طلعوا كريموفيتش juste pour quelques minutes comme ça on a un intervenant. بارك الله فيك خويا عزيز. ياسمين أخلا، ربي يحفظكم. أمال، دولة مدنية. Voilà, il n'a pas réussi à monter. Ok, c'est pas grave. إذا بارك الله فيكم، سنة سعيدة، الخير إن شاء الله. نتمنى لكم الخير للبلاد والحرية للمناضلين كما كانوا، وإن شاء الله النضال يستمر. دولة مدنية ماشي عسكرية. On va نجيبوا هذا le sujet تاع دولة مدنية ماشي عسكرية ثاني. بارك الله فيكم، merci، bonne année، meilleurs vœux et à très bientôt. اذا نشوفكم انا dans l'émission تاع le vendredi prochain، ما تنساوش، à 9h15 في الليل، 9:15 توقيت الجزائر. غادي نجيبو une émission et je vais annoncer l'invité تاعنا bientôt. بارك الله فيكم، شكرا والى اللقاء.